السلام علیکم جی، میں تہاݙا مہدی حسن تے تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل شہزادہ بلوچ 12۔ تے امید کرنا سارے دوست احباب ٹھیک ٹھاک ہوسو۔ اڄ کافی عرصے بعد ہک ولاگ بݨیندے پئے ہیں۔ کجھ طبیعت ناساز ہووݨ دی وجہ توں نا، طبیعت خراب ہے، اوندی وجہ توں جیڑھا نا ولاگ نہ بݨا سڳے، کیونکہ موسمی حالات تبدیل تھیندے پئن، اوندی وجہ توں نا تقریباً لوگاں دی جیڑھے نا طبیعت خراب رہندی پئی ہے۔ اس وجہ توں کافی عرصے بعد جیڑھا نا اڄ ولاگ بݨیندے پئے ہیں۔ تاں اساں ہݨ ویندے پئے ہیں پلیٹاں لاوݨ، پلیٹاں لاوݨ ویندے پئے ہیں، نالے تہاکوں ݙکھیسوں وی سہی سارا سسٹم، ٹھیک ہے نا جی؟ انشاءاللہ۔ موسم کجھ تبدیل تھیندا پئے، جیندی وجہ توں عوام دی جیڑھا نا ڳلا خراب ہے، اور اس دے نال نال جیڑھا نا لوگاں کوں بخار وی تھیندا پئے، اور نال نال نزلہ وی لوگاں کوں تھیندا پئے۔ تے اس وجہ توں اکثر جیڑھے لوگ ہن نا، او اپݨا بیمار تھیندے پئن۔ تاں کیونکہ ہݨ موسم کافی سارا چینج تھی ڳئے، اس وجہ توں اکثر لوگ بیمار رہندے پئن۔ تے باقی دعا کرینے جیڑھا نا اللہ پاک ساراں کوں سلامت رکھے۔ میرے پچھوں تقریباً تساں ݙیہدے پئے ہوسو، اے سارے عوام ویندی پئی ایہا کرݨ، محنت مزدوری کرݨ ویندے پئن۔ اے مزدور لوگ ہن بیچارے، غریب بندے ہن یار، ݙیہدے پئے وے۔ تے محنت مزدوری تاں ساری عوام کریندی رہندی ہے۔ تے اس وجہ توں جیڑھا نا، او سامݨے ساریاں پلیٹاں آئیاں کھوتیاں، پلیٹاں آئیاں کھوتیاں۔ تے او کیویں حال چال؟ صحت طبیعت ٹھیک ہے؟ اے ہݨ اتھوں ایݙے پندھوں ٹرن تے انہاں کوں چڑھ ڳئے ساہ۔ تے ہݨ ساہ گھندے پئن۔ تب ڈھاکاں تے جو ہتھ کھڑو کھڑوتی ہیں۔ ہیں بھائی، تھک ڳئے ہیں۔ جیڑھا کم ناہی کریندا، او کم کریندا پیا، آکھے نا۔ کیسے؟ جیڑھا کم ناہی کریندا، او کم کریندا پیا جے بخار نال۔ ہک پتہ ہے، موسمی حالات ہن، طبیعت خراب رہی ہے کافی۔ اپݨی کھٹی آپ نہیں کماوݨی تاں ٻیا کون کمائے؟ بس بھائی، اے ڳالھیں سݨ ہݨ تے اڄ تک تے او بندے ڳالھیں کریندے پئن جیڑھے کݙاہیں نہ چلو، چلو، چلو یار، چلو۔ خراب نہ کرو۔ ہیں؟ بھلا کم دے تھوڑے جو۔ بندہ ٻہوں چنڳا ہے کہ اساں کیا کہ۔ خراب نہ کرو۔ آؤ بھائی طاہر، کیا حال چال ہے طاہر بھائی؟ کیسے ہیں؟ طبیعت وغیرہ؟ ہیں؟ میں کو منع کیتے ونڄے نا۔ چلو، چلو، چلو۔ طاہر بھائی، کیا حال ہے؟ کیسی طبیعت طاہر بھائی؟ ٹھیک ہے؟ خیریت ہے؟ جی، جی۔ کوئی سلام دعا نہیں کر رکھی آج کل؟ سلام دعا تو مصروف رہتے ہیں اس وجہ سے۔ چل۔ اور سب خیریت ہے؟ جیڑھے جیڑھے چینل ساݙے تے نویں آئے ودن، او سارے ساݙے چینل کوں مارو سبسکرائب۔ ملدے ہیں انشاءاللہ نیکسٹ ولاگ دے وچ۔ اللہ حافظ۔